Cardinal directions in Balochi. North. گوریچان، گوریچان۔ South. زربار، زربار، زرباری۔ East. رودراتکی، رودراتکی اور روٹکی۔ West. رونند، رونند، رونندی، رونندی۔